بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد. قواعد فقه السنة. النبي صلى الله عليه وسلم مر السنة الحديث هذا بوزنا قاعدة أصول إنما مر سلسلة درس أجاء أشتغل درس بإذن الله كتاب بشورة كتاب رسالة فقه السنة قواعد وضوابط لكده دكتور أحمد علي القرني مدرس جامعة إسلامية مدن شريف تاعي نيتم كتابي بفايبا ترى أجاء هطل مر الدرس تاعي غدا القاعدة الخامسة الحرص على الاتيان بالسنة تامة، والحرص على الاتيان بالسنة تامة على وجه الدقة ولو مع شيء من المشقة فإن الأجر على قدر النصب. يعني يديكي مش مهم قاعدة هذا سنة ره النبي صلى الله عليه وسلم سنة ره حديث ره زندلاني كي غرا فريم فرص قرن مكمل فرص قرن نبی اسلامی زندگی سعی زندگی خویه اتو دیگه مطابق یعنی خایه خودی باریه برابر فیت گویی یعنی عبد النگودی نو হাতার জাগদি ন এডেকা গদি ন মনজক্কা গদি ন হাত্তা যদি সুন্নতিয়ান গত্যে হাদিসি আমল গত্যে কিছু গাম মাদে জানাম মাদে তকলিফ হলিও কিছু অত্যয় খস্য হলিয়া তো মাল খস্য হলিয়া তো জানাম মাদে তকলিফ হলিও তো বদাস গদিয়ার গরন ইয়ান হেরস يعني كوشش قرية قرون خده فإن الأجر على قدر النصب أجر فاي بوده بندية خدته زدود نكي تاي دوغره سنتي بره هذا يقولي والله هدو المطابق ترى الله سواب دي قولي تبا ما المثل دي خده فعن البراء بن عازب رضي الله عنهما قال لي رسول الله صلى الله عليه وسلم إذا أتيت مضجعك فتوضأ وضوءك للصلاة ثم اضطجع على شقك الأيمن وقل. البراء بن عازب رضي الله عنه صحابي جليل تايغ فرميده رسول الله صلى الله عليه وسلم فرميده تو يزيتني كي بيسان مدي نتو أبي يوتمدو وزبانه ياره دندك ಗಾದೆ ದಿಂಡಕ್ಕೆ ಗುದಿಯಾದೆ ಪಾತ್ರದ ದಿಂಡಕ್ಕೆ ಗುದಿಯಾದೆ ಗಾ ದಿಂಡಕ್ಕೆ ಮದಿದೆ ದಿನಸಟಕ್ಕೆ ಗುದಿಯಾದೆ ನೆಟ್ تو يرى تكون ما دواي بفر اللهم أسلمت نفسي إليك وفوضت أمري إليك والجأت ظهري إليك رغبة ورهبة إليك لا ملجأ ولا منجا منك إلا إليك آمنت بكتابك الذي أنزلت وبنبيك الذي أرسلت دواي بفرس خاض فإن مت على الفطرة فاجعلهن آخر ما تقول خاض تجري يا بعد قوم مريجز قدولي خاض فطرة ما ده فطرة تروه حالة ما ده فطرة حالة ما مريجز بيقول يعني إسلام خاض بفطرة يعني روض مريجز بيقول تنموتن بالا ساتة بيقول إسلام روض خاض ديريا خاض يا دواي بخاض آخري دعاء إلا فريبت كوشي قدس يعني قمرا قبتوري فقلت أستذكرهن فداي رسول الله صلى الله عليه وسلم ويدي رسول الله كي أقولي أما تفناي دين النبي صلى الله عليه وسلم تاي حديث بفني هذا دعاء بفني يعني كي هي دعاء بفنا وشمد النبي صلى الله عليه وسلم وبرسولك الذي أرسلت إنفي وبنبيك الذي أرسلت زكمده وبرسولك الذي أرسلت إنفي قال لا النبي صلى الله عليه وسلم وبنبيك الذي أرسلت إنخو عايز اللي خوي عند الله خو طيب أنا له حديث يبقى بخاري شريف الحديث مسلم شريف الحديث النبي صلى الله عليه وسلم زند الله قولي كي سنة خوي حديث خوي زند دواشي كي إلا برابر قولي خوتي خور كنيري لفظة بطلتون نودي. وعن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم قال لها في عمرتها إن لك من الأجر على قدر نصبك
ونفقتك. عائشة رضي الله عنها أم المؤمنين تعي فرمت ده رسول الله صلى الله عليه وسلم تعالى تعالى زتني كم مرة جه يت ما خد توي أجر فاي بعده تواري بعد مازه تنزل ki تكليف فايو أزدو خاصة جو هدو مطابق يعني نبي السلام سنة مطابق تومي زودي umurayı be kujudolik erzi kısı toklifu yi kısı dukfor gammaze ne mal dolatma kısı kasor süddün ki خالص هو يبغى تكلف زت بيشي يعني ماذا فايدة ولا صواب بيشي فايبا كلا نبي السلام الطريق اللي هو حادث مطابق الله راسه قرد دي منزل كنا قدر الله توي أنا لا يعني تبغى الحمد لله يعني بيشي معنوش حادثة مطابق إن لقوا دياره برا بصري بالله كوش قلت ناسا بيشي خم بعض মানুষ মাশাআল্লাহ কুশ করে ওদের মানুষে মাশাআল্লাহ মিসওয়াক করে হালাকি মিসওয়াক গরম তকলিফা মিসওয়াক গরম মিসওয়াক জেফা এখন তো মিসওয়াক করিব মিসওয়াক আইজেল আর করব এই তকলিফ হলিও ইনলা আর খুদনে বাজুরে নসো সেদা বাজুরে সুদগিরা ওরে গরি আরে আরো তো লামাইয়ারে সুদগিরা ওরে গরি আরে নলার মাঝে গরি আরে সুন্নত মোতাবেক ফিনিয়া এত সুদগিরা ওরে ফিনি মানুষের দেশে দাঁড়িয়ে Tindilla khudune dadi raki. Pozdon teşala. Halakin fotoz. Ne bir sonu sunnet öyle fotozu. To raki teşala iludda. Tokli futadde iludda. Tindilla al khudune sunnet. Fasattun wasat age. İlle fasattun wasat baadi sunnet zin fore. İlle uytirin erinodi. Raytu tahajjud erinodi. Ne bir sonu zinle bu zinle bu dedi fore. Tindilla ma baba fon bandari gore khudune. Ne bir sonu zinle gore gutto hindilla. Fon jajjadudda illa نزل بيبي ورد مع بابا مونتو مقدم نظري إن الله الخدونة يعني إن اللي بوت أسوا ويدكي ويدكي مطلوب ينقضوها القاعدة بشيء مهم قاعدة بلا يزود الصلاة ولا بشيء ما يشبه بدأت تقول الله بمرات تقول الله منزك صوت بازبوي خدو ماشي منزك خدون إن الله دوانا لا منزك خدون تصبيح نالا منزك خدون إن الله ترى وظيفة نالا إلا خدون ترى خدون في ركولي ترى بعد يقول لي ترى خدون إلا خدون طريقة ده حاجة شو دي كل شو دي خدون دعاء كل عالم نالا إذا बहुत شيء को ताकि बताओ ताकि और दिल्ली तारा खुद खामक को इल्ला दाहा टाइम ले यारे उत्तो ले यारे इंदे नहीं इन लोगों ने कैंसल है नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तो आधा बहुत फायदे थे والله أعلم